کہ ننے ہندن مضبوط کریسر کہ تالا ہمے تالا کہ خراسی آ سمجھہ زمزیر ہمے بھلا کہ خراس نیاڑی نا جند ہم ہیت کریکہ اور کہ ارے اونا لمہ ہم ہیت کریکہ۔ ٹی اور کہ ارے اسہ وار اس دریرہ ننے کہ ارے انتکہ صوبہ نا تقاضہ کہ اور او بس ننے دھمکی ہم تسرہ کہ بھائی نماک اگہ پیسہ تفسہ نن نمے خلینہ۔ بھائی نماز نا انت ترتیب ءِ؟ پائے نماز داڑے ہچ افک، نہ نماز نا داڑے ہچ پاپہ و مسل۔ نماز ہندا ڈاکو پاریکہ کہ نما بھائی سوداگری لگانے، برابر تمانے، داسہ نمے یلہ کیرہ۔ بالکل تو حقیقت ءِ کتاب آتے ٹی خوانانن کہ آزادی بہت بڑی ایک نعمت ہے۔ نی سوچاس کہ ایلہ نا اراغا ہننگ ٹی it جوان استقبال اس مرو۔ او نن سوچان نن تو جوانی مرو، مثال۔ بنا رب العزت نا عظیم انگا پن آن۔ عزت مند ہروکاک، اینو پوسکنو کچاری اس تو نما خذمت ٹی حاضر مسنن۔ دا کچاری ٹی نن زحمت تسنن تینا جگری و سنگت اس، سابق فٹبالر اس اور ہندا وڑ اٹ کہ ریٹائرڈ ٹیچر اس۔ دا کہ ارے داڑتو اسہ حادثہ اس پیش مس، دا کچے نا ڈاکو تا تو یقیناً نم بنگنورے۔ تو کچے نا ڈاکوک دادے دوئی کریر، امر دوئی کریر، دادے امر دریر، دا تو یک و نیم اوفتو امر گدریفے۔ تو دا سفر ءِ نن اوڑان مچے ہرفنہ، مصطفیٰ صاحب آن ہمو اونا سفر نا ہرفنہ، اور کوشش دادے کہ گڑاس مخلوق کہ ہوشیار باش ہم کین۔ بخیر اٹ سر۔ تون بخیر اٹ، السلام علیکم۔ وعلیکم السلام۔ امر ارے صاحب؟ اللہ نا مہربانی۔ تب نما جوان ءِ، خیریت اٹ ارے؟ اللہ نا مہربانی صاحب۔ خواجہ، دا نی بنف کہ دا کچے نا ڈاکو تے امر رسینگاس؟ بس بھائی، دا کہ ارے ہندا نیٹ نا پروگرام آتے ٹی نن ہرانہ ضرورت رشتہ ءِ۔ تو ننا ہم کہ ارے سنت ارادہ اسکہ اور کہ ارے نن داکا کہ ارے داڑتون رابطہ اسکہ ننا، اور کہ ارے ننے ہچ علم الو کہ دا کہ ارے فراڈ کرور یا دا کہ ارے دھوکہ کرور۔ نن داکا ہندا نیت اٹ سنت نا عمل نا نیت اٹ پیش تمان۔ اور اراٹی می ایگری کریسٹ، غٹ ءِ پاریسٹ ہم، اور کہ ارے داکا سنگت اس کنتو بسک، نن پیش تمان ہنان ایڑے کہ ارے او ننے کہ ارے کسر آن ہرفیر۔ سمجھا، داکا نن رابطہ کرسا ہنان، نن کہ ارے اودے سچ سمجھان، ننے خبر الو، ننا علم ٹی الو کہ دا کہ ارے ننے درور اور دہن کہ ارے ڈاکو مرور اور دا طریقہ ٹی ننے۔ مصطفیٰ صاحب، بشخ اس ہیت ءِ نکاٹاٹ کہ نم دا پابو کہ اخس وخت نما دا ہیت و گپ چلینگا دا؟ بس داڑتو کہ ارے ننا ارا مسہ ہفتہ کہ ارے داڑتو رابطہ مرسا ہنا۔ اچھا، مختصر۔ تو دا تینا تصویر آتے راہی کرے، دا ننے مطمئن کرے کہ بھائی دا ببو نن نم تو کہ ارے شرع طریقہ اٹ نکاح کینہ اور کہ ارے نن نم تو مثال کہ نکاح شرع نا طریقہ اٹ کینہ اور نن ہندا لالچ ٹی کہ ارے ہنان تو داکا ہنان۔ نیاڑی نا جند ہیت کننگ اٹس یا ارا والا اس تہ، باوہ اس تہ گڑاس؟ نیاڑی نا جند ہم ہیت کریکہ اور کہ ارے اونا لمہ ہم ہیت کریکہ۔ سمجھاس نہ، اونا لمہ اور کہ ارے اونا جند ہم ہیت کریکہ۔ ولدا کہ ارے ہراڑے کہ ہنان ننے، ولدا ایڑے کہ ارے او باباس ہیت کریکہ کہ بھائی داڑے ببو، شکارپور ٹی شام تما ننے، ٹکر اس ہنان، رابطہ مرسا ہنا۔ کسری۔ کسری رابطہ کرسا ہنار۔ اور کہ ارے ہراڑے کہ ارے ولدا نن چائے کنگن، اوکا نماز خوانن شام ئنا کان کہ ارے ننے کہ ارے ولدا ہلکرو۔ ولدا ہلنگ تو نم خنارے کہ توفکی آکو، لٹی آکو؟ او بس ننے آ ولدا او کہ بسر گاڈی ٹی خلکر، شیشہ ہم پرغار گاڈی نا، اور کہ ارے ننے دڑفیر اور ننا جیب میب ءِ پٹار اور ننا موبائل رابطہ غٹ ءِ ننا ختم کریر۔ گاڈی ءِ ہرفیر؟ گاڈی ءِ ہرفیر دریر، ہندن جنگل ٹی سلفیر اور ننے کہ ارے ننے نن درست دریر تینا ٹھکانہ غا، بھلا ڈاکو ئس۔ اور کہ ارے تشدد ہم کریر ای آ ننا، اور کہ ارے بھاز کہ ارے او توفک شان تسر کہ خلینہ نمے کہ دہن کینہ۔ تو اوکا ہرفیر سمجھہ ننا جیب میب ءِ ہم پٹار، ننے کہ ارے ایذا ہم تسر، اوکا کہ ارے دریر خن تے ننا تفیر اور ننا مسہ جاگہ او سودا ءِ خلکسر۔ اور دا سوداگری کریسر کہ مثال ننے داڑان ہرفک ایڑے سودا کیک، ہرف ایڑے۔ تو ایڑے شش ہفت بندغ پین کہ ارے ہمو جاگہ غا اوفتا اسرہ۔ نن اوفتیان ولدا ہرفین کہ پائے بھائی ننے ہم کہ ارے ہندا دھوکہ اٹ، ہندا برام نا دھوکہ اٹ اسٹ اس اسکہ، 70 سال خلوکو بندغ اس، موزو بندغ اس، ننے آن پیرو بندغ اس کہ ارے اودے ہم کہ ارے مگسی نا اس اسکہ، اودے ہم ہندا دھوکہ اٹ ایسر اور اودے ہم، اوم ہموڑے نن تو جیل مسک اور پنچ شش بندغ پین مسرہ۔ جوانو مس، پیرو مسکہ، دا غٹ ءِ کہ ارے ہندا دھوکہ اٹ اور اوفتا سلسلہ ہندا جاری ئس کہ ہر کس ننا دوٹی برے اور اوفتیان کسے آن 10 لکھ ہلکرہ یلہ کریرہ، کسے آن 15 لکھ ہلکرہ یلہ کریرہ، کسے آن 20 لکھ ہلکرہ یلہ کریرہ۔ نمے کہ دریر تو نم اسہ جا اسرے، جتا جتا اسرے، امر اسکہ؟ نن کہ ارے اوڑے کہ ارے دریر ننے، ننکان اوڑے شش ہفت بندغ کہ ارے اسہ جا کہ ارے ننے جاگہ کریر ہموڑے اوفتا نیام ٹی۔ اور او کہ ارے دا زمزیر تفیرہ، درخت اسے ٹی زمزیر اس تفیسر، ولدا غٹ ئنا کہ ارے نت ءِ کہ ارے اسہ اسہ زمزیر خلکرہ کہ دا ننے آن نرپس، ننے آن ہنپس، مثال کہ دا کہ ارے ننے کہ نن درست 24 گھنٹہ نن تفوک اسنہ زمزیر ٹی، اور کہ ارے اسہ وار اس دریرہ ننے کہ ارے انت کہ صوب ئنا تقاضہ کے، اور 24 گھنٹہ ننے کہ ارے ہموڑے ارغ و دیر ہم تسرہ ننے ہموڑے، اور کہ ارے 24 گھنٹہ نن تفوک اسنہ۔ ارغ تننگ نا دا طریقہ امر ئس؟ بس ارغ نا دا اسکہ طریقہ کہ صوب ئنا 9 بجہ غا نئے پین ہچ الو، بس خاص اسہ وختی چاس تسرہ ننے اسہ کوپ اس، اوکا پد 9 بجہ غا کہ ارے ارغ نا ناشتہ اس کرفیرہ ننے، ولدا شام ئنا آذان آ کہ ارے ایلو ٹائم ارغ نا کہ ارے کریرہ بس، ولدا کہ ارے صوب ئنا ہندا ترتیب چلینگاکہ، صوب ئنا ولدا 9 بجہ غا، شام ئنا ہندن نماز نا ٹائم آ ارغ تسرہ، ارغ نا تا مسئلہ ہندن۔ اوڑے کہ ارے ننے 1.5 تو لگا۔ سمجھس؟ جی ہو۔ شروع ٹی ہلکر موبائل آتے نما ہرفیر کہ ہرا جاگہ نا ارے کسے تو دا کنڈا رابطہ کریر؟ او دہن ہرفیر، نن پارین بھئی قلات بلوچستان نا ان، اور کہ ارے ولدا موبائل آتے ننا ہموڑے ہلکر، موبائل آتے ننا ہمو دریر، اور سم آتے ننا کہ ارے ہمے بھلا ڈاکو ءِ تسر، اور سم آتے کہ ارے پین موبائل ٹی شاغارہ، او گڑا تینا سم آتیان ہیت کتوسہ، او ننا سم آن ننا بندغ آتتو ہیت کریر۔ گڑا ڈیمانڈ کرہ؟ او ڈیمانڈ کریرہ، کسے آن 50 لکھ، کسے آن کروڑ، کسے آن 10 لکھ، کسے آن 5 لکھ ہلکرہ، او بس سوداگری کریرہ و یلہ کریرہ۔ نی ہمونا کہ پاریس کہ وخت ہم خلکنے او پیرنگا بندغ اور کہ ارے اودے ہم ہندن برام کریفیسر تو او امر یلہ مس نمے آن مست امر مس، اونا قصہ انت ئس؟ او کہ ارے مگسی اس ئس، پیرو بندغ اس ئس بیچارہ، او ہم اوفتا جار ٹی ہندن دھوکہ ٹی بسس ہلکر تہ، اور کہ ارے اوڑا کہ ارے مگسی قوم ئناک بھاز دباؤ شاغار، اور او ولدا کہ ارے 55 لاکھ روپئی کہ ارے بیچارہ تسک، ہفتہ ارٹ ٹی کہ ارے او ایدے یلہ کریر۔ نہ، او تینا زند ئنا انت پاریکہ کہ ای امرو بندغ اس او پائے بھائی ای دہنو مشہورو بندغ اس کہ ای ہرا ٹائما فیصلہ ای کریٹہ، کیہی فیصلہ غاتے ای کریٹہ، اور ہندنو اس اسکہ MNA، MPA ک واقف اسو ایتون تہ، اور بھاز معتبرو بندغ اس ئس، 70 سال خلوک پیشن نا، اور کہ ارے اودے ہم ایسر پاسیفر، اور ولدا مگسی کہ ارے دا قوم تا بس زور شاغا، اودے ہفتہ ارٹ ٹی کہ ارے کشفیر، 55 لاکھ روپئی تسر۔ اوڑان ہلکر۔ اچھا، جی ہلکر ہو۔ اوڑان پیسہ۔ اچھا، نم داسہ ہر دے بس صوب آک بش مسرے، نم موت ئے خنارے کہ بس اینو انت اس کیرہ ایتون ہرا؟ او بس ننے دھمکی ہم تسرہ کہ بھائی نماک اگہ پیسہ تفسہ نن نمے خلینہ، نن نمے مثال کہ دا دہن کینہ، دینہ روڈ آ بٹنہ، سمجھاس، نن نمے کسفنہ، الیپنہ نمے۔ نمے اراغ تیا ہیت کرفیر، کرفتوس؟ او ہمو ٹائما کرفیرہ کہ نم پابو بھائی داخہ ننے آن ہلنگ ٹی او، اور پین ہیت رابطہ کرفتوسہ ننے زیادہ، صرف پاریرہ کہ بھائی داخہ پابو پیسہ نا، تینا بندغ آتے پابو نن کہ پیسہ کیر داخہ ہتیر گڑا نم یلہ کینہ۔ اچھا، شیف ئنا بندغ آک بسرہ اکثر ہیت کریتون یا بھلا ڈاکو تا بسکہ؟ بھلا ڈاکو تا کہ ارے ہمو کہ گینگ کنا تا ہیڈ اسکہ، ہمو نن تو کہ ارے رابطہ کریکہ، اور نن تو جتا رابطہ کریکہ، اور ننا بندغ آتتو جتا رابطہ کریکہ۔ تو دا وجہ غان۔ تو امرو جاگہ اس ئس، میدان ڈولو جاگہ اس ئس، جنگل اس ئس کہ نمے تخاسر؟ تو او جھگ آک تا اسرہ، او اوڑے تینا ارا تفتوسہ کہ انتئے او گورنمنٹ نا کہ ارے قبضہ، گورنمنٹ نا اسکہ زمین اور قبضہ او ڈاکوک خلکسر اوڑے۔ او کہ ارے کچہ پارہ تہ او جنگل ءِ پورا، اور نیام ٹی تہ چنکو چنکو نہر ہم اسکہ، دا دیر تیان پار کریرہ بندغ آتے۔ او کہ ارے اوڑے کہ ارے پولیس ہم ہننگ کتوکہ، ہندنو جاگہ اس اسکہ۔ جھگی اسرہ اور جھگی تیان کشارہ دہنو چنکو میدان اس، اسہ اوڑے جاڑی ماڑی تخاسر، اوڑے کہ ارے ننے تقاضہ کہ دریرہ پڑدہ و جاگہ اس جوڑ کریسر، لیٹرین میٹرین نا اوفتو نظام الو، بس ہندنو ہموڑے میدان آ جاڑی ماڑی تخاسر، ہموڑے نن تقاضہ کرینہ، ولدا ننے ایسرہ، ولدا زمزیر نت ٹی خلکرہ، ولدا ایلو دے ہمو ٹائما کشارہ تقاضہ، تقاضہ اسہ ٹائما ایلو دیر ئنا تقاضہ، او نن ہموڑے غٹ سنگت آک ہموڑے کرینہ، دہن سائیڈ ئسے آ شاغانہ تا، تو پین ننے اوڑے ہچو سہولت ئس او تتوسہ۔ اچھا، نمے آ گاٹ اسکہ، ننکان دے آن اٹ بندغ اسرہ؟ اور ننکان کہ ارے، ننکان ڈاکو نا جند بسکہ، سائیڈ ئسے آن خاچاکہ کٹ ئسے آ، اور دے آن کہ ارے مار تہ کہ ارے ننا خدمت ءِ ہم دیر میر ایسکہ ای کہ ننا ارغ ہم چنکو مار اس تہ اسکہ، او 18، 20 سال نا مار اس تہ اسکہ، او ننا کہ ارے خدمت ءِ کریکہ، دیر ایسکہ، ارغ ایسکہ، اور دے آن او مار تہ کلف آتے چیک کریکہ کہ دا نوائے کلف ئے ملپس یا کلف ئتو ایلو کپس کہ دا ننکان نرپس۔ او ننا 24 گھنٹہ سمجھہ دے آن مار تہ کریکہ اور ننکان باوہ بسکہ خاچا۔ اچھا، وخت اس ہندنو سوچ اس خلکرے کہ اینو بکہ نرن؟ دہن تو ننا است ٹی اسکہ، لیکن ننے ہندن مضبوط کریسر کہ تالا ہمے تالا کہ خراسی آ سمجھہ زمزیر ہمے بھلا کہ خراس تے خلیرہ تہ صاحب، ہمے بھلا زمزیر، ہمے بھلا تالا۔ تو ننے ہندن اوڑے اور نرنگ ہم بندغ کپک، او ہنداخہ مر دریر ننے کہ 8، 9 گھنٹہ ننے ننکان سفر کرینو، سفر کریسر۔ ننے کرفیر اور ولدا گڑا ننے سر کریر ہمے ٹھکانہ غاتے۔ اچھا، پیدل دریر؟ پیدل دریر ننے۔ جاگہ اس خن تے ننا تفیرہ، جاگہ اس ملارہ خن تے۔ تینا خوف آن گڑا جاگہ اس ننا خن تے ملارہ، جاگہ اس تفیرہ تا۔ اور ہیت ئکے ملتوسہ ننے۔ ہمیڑ اسکا دریر ننے کہ ہیت شور ہم کپیرے۔ اچھا، ای سوچاس کہ ایلہ نا اراغا ہننگ ٹی it, جوان استقبال اس مرو۔ او نن سوچان نن تو جوانی مرو، مثال نن ہندا نیت آ ہنان کہ ننا انتظار ءِ کننگ ٹی او۔ نہ، دا کہ ہراکا کہ ہرفیر نمے اوڑے دا آس پاس بندغ مندغ الو کہ نم چیانٹ اس کوک اس یا کسے پاننگ مدد نہ، بس او کہ ارے ننے روڈ آن ہرفیر دریر، تشدد کریر یا ننا، ولدا ایڑے کہ ارے اوفتا ایریا اسکہ، پائے نم اخہ یاہو سینگ کرورے، داڑے غٹ ننا ایریا۔ ای جاگہ اس یاہو سینگ کریٹ، پنچ شش بندغ اسر، او تینا ڈگی تو میئی تے تو اسر، لیکن او ننا کنڈا بتوسسر۔ اوڑے کہ ارے اوفتا غٹ ایریا، اوفتا بندغ آک ہم اوفتا اسر۔ 1.5 تو ٹی اٹ وار جان ءِ تینا سلارے۔ او بس تو قدرتی ہفتہ ٹی کہ ارے اسہ وار اس سمجھہ دریرہ ننے، ہموڑے چنکو نہر اسکہ، ہموڑے کہ ارے غسل ہم تسرہ ننے، اور بابا تا ڈاکو سلوک توفک تو، اور ننے الارہ کہ بھائی داڑے سلبو تینے، ولدا دریرہ کلف کریرہ۔ ولدا کلف اسر؟ ہاں، ولدا دریرہ ہمو ٹھکانہ غا کہ ارے سنگت آک اسرہ، پنچ شش بندغ ولدا ہموڑے دریرہ نے جاگہ غانے تالا خلکرہ۔ ظاہر ہے باسنی اس، امر نم دا باسنی ٹی انت نم کہ پنکھہ بس بھائی، اوڑے کرے دے دے درست نن دا دو ئنا پنکھہ اسکہ کہ دو اٹ پکو کرینہ تینے، اور کرے ننکان کرے دا ہندنو ہرنگوکو مچھردانی اس خلکوسر، اور اسہ پنکھہ اس ہندا زی آ پاٹ تیٹی تفیسر، اوم ننکان 9 بجہ غا ڈاکو نا جند بسکہ، گڑا کرے دا پنکھہ اسٹارٹ کریکہ۔ اور نن کرے گڑا صوب ئنا وختی آذان تو دا پنکھہ بند مسکہ، اور آذان آن پد ہم ننے خید الیتوکہ۔ نی پنچ ٹائم نمازی ءُ بندغ اسے اس، تو نماز کہ الارہ الیتوسہ؟ اسل نن کہ نماز کہ دا ہفتو والا سنگت پارے تہ بھائی نماز نا انت ترتیب ءِ؟ پائے نماز داڑے ہچ افک، نہ نماز نا داڑے ہچ پاپہ ہم اسل، نماز نا ہچ اف داڑے۔ ہندن بس نے بند کیرہ اور صوب آن شام اسکا اسہ ٹائم اسے آ ملرہ نے، بس پین نے نماز اسے نے او نماز خوانرہ، اوم نماز خوانپسہ اور نے ملپسہ نماز۔ اچھا، دا نم انت بنگرے کہ دا پارے پار دا ظاہر ءِ بھلو جنگل اس مرو، نم بنگرے کہ دا آس پاس پین ہم ارے ہندافتیان کیمپ میمپ تا یا نہ؟ نن ایڑے نئے آذان نا توار ءِ بنتونہ، خاص توفک آتا توار ءِ ہر چار مان کنڈ ٹکا ٹکی اسکہ کہ انتئے دا سائیڈ ہم سمجھہ ڈاکوک ہر چار مان کنڈ اوفتا ایریا اسکہ، ڈاکوک اسرہ۔ ہر اسٹ ایلو نا تینا خاران یا سم تا چیک کننگا، توفک آتا چیک کننگ کہ تینا فائرنگ کریرہ، اسٹ ایلو نا خاران فائرنگ کریرہ، تو اسٹ ایلو نا دکھاوا کہ فائرنگ کریرہ، چڑ فائر آتا اسکہ۔ قسمتی شام ئنا ٹھنڈا مسکہ، نارمل موسم مسکہ، او ٹائما آذان ئسے نا بھاز مر آن توار بسکہ۔ ایہن آذان نا توار ہم بتوکہ اوڑے۔ بس، تینکہ لگوک اسرے دعا ٹی کہ بس چڑہ بس غٹ سنگت آک دیگرا کہ ارے، دیگرا شام ئنا نماز آن پد غٹ کہ ارے دعا کرینہ۔ ہر دے اسہ سنگت اس پارینہ بھائی نی اینو دعا کرک۔ تو ایہن ذکر آک تینا 24 گھنٹہ کرینہ، نماز الو اوڑے، بس ذکر کرینہ خاص۔ وخت اس کہ ہمو داسہ کہ نمے آ گاٹ تسکہ، اچانک ہندن ایکان ہندن تیزی اٹ بسکہ کس یا ہیت اس کریکہ، نما انت ذہن اٹ ہندا ئس کہ بس ننا سودا لگانے یا ننے یلہ کننگ نا آرڈر مسنے، ہندنو خوشی اس؟ او ہرا دے آ کہ ننا، ہرا دے آ کہ ننا کہ ارے، پاریر کہ بھائی نما کہ ارے داسہ رہائی نا دیک خڑک بسنو۔ ہندا ڈاکو پاریکہ کہ نما بھائی سوداگری لگانے، برابر تمانے، داسہ نمے یلہ کیرہ۔ تو نن ارا دے انتظار کرین، شام تما، مسہ دے انتظار کرین، شام اسکا کہ اینو یلہ مرینہ، پگہ یلہ مرینہ۔ ہرا دے آ کہ ننے یلہ کریسر، یلہ کننگ نا تا نیت اسکہ، او ننے پاتوس۔ نن خاچنگ نا پروگرام کرین، خاچاسن 9 بجہ غا۔ دا کہ ارے ڈاکو آ رنگ بس کہ بھائی دا ارٹ ءِ کہ ارے کشہ و اتہ داڑسکا، تو اوکا ولدا کہ ارے ڈاکو ننے کہ ارے ملا اور درے تینٹ ہینڈ پمپ خلک اور تینٹ نن کہ دیر ئنا بندوبست ءِ کرے و اسہ ایلم اس تہ ننے عطر خلک اور کہ ارے ننا خدمت ءِ کریر اور ننے کہ ارے ٹکر اس جوانو ایسر داڑے کہ ارے نیام ٹی ایکا اے پولیس والاک بسر سول وردی ٹی، او ہرفیر ننے گاڈی ٹی، ولدا ایسر ننے گھنٹہ اس ارٹ ولدا روڈ آ سر کریر ننے۔ اچھا، پولیس ولدا نن تینا بندغ آتتون ملنگان۔ جی۔ اچھا، ماشاءاللہ۔ پولیس کی رسینگا خیر اٹ تو نم گڑا حوال کریر نمے کہ بھائی نمے دے بازیاب کرے انت اس مس؟ نہ، داکا کہ ارے ننے اوڑے ہچ ہیت کتوس، پولیس والاک اوکا ہرفیر ایسر ننے تاکہ روڈ آ کشار ننے، داسہ دا تینا پیسہ نا ہلنگ کہ خبر اف، تینا مشہوری کہ تینا انت ننے انٹرویو کریر اور کہ ارے کہ ننے پاریر کہ بھائی تینا انٹرویو ءِ تسر کہ نن دافتے دست بازیاب کرینن، دا ارٹ ءِ نن ڈاکو تیان چھڑائفینن اور او تینا ترتیب اٹ ننا انٹرویو کریر، ولدا اوکا کہ ارے دریر ننے تھانہ غا، تھانہ ٹی کہ ارے ننا بندغ آک اسرہ، ولدا اوکا کہ ارے نن روان مسن تینا کمرہ غا۔ اچھا، کہ پیش تمارے ہمو خوشی امر انت محسوس کریس کہ اینو پوسکنو زند اس ملا؟ بالکل، حقیقت ءِ کتاب آتے ٹی خوانانن کہ آزادی بہت بڑی ایک نعمت ہے۔ حقیقت ءِ کہ آزادی بھلو نعمت اسے انسان نا، اگہ انسان شکر خواہے، آزادی بھلو نعمت اسے سر۔ تو نن حقیقت تکلیف ءِ کاٹاسن، آزادی ٹی بھلو خوشی اس مس۔ لیکن اراٹی قصہ کریٹ، او پائے بھئی سنت عمل اسے، دا بالکل نی کننگ چاسہ۔ نے کہ ارے امیت آنبار کاسہ، نے کس پارینے، بالکل سنت طریقہ سے نی کننگ چاسہ۔ تو نن ہنان ایڑے کہ ارے، نن تو دا دھوکہ مسک، فراڈ مسک، اور دا کہ ارے the net ئنا ذریعہ اٹ کیہیک کرینو، برام کرینو، ایسنو، ہندا ننا علاقہ ٹی کرینو، ایسنو، اور کیہیک دا کہ ارے ہندنو پروگرام، لیکن ہر جاگہ تو دھوکہ مفک تا، ہمو سندھ ئنا دا قصہ ءِ کرین۔ جی۔ لیکن ای پاو دا خالی برام آ مخلوق ریفرہ یا پین ہم ہندنو اوفتو چم بھاز ارے؟ نہ بھائی، دا کہ ارے ہندنو پارٹنرو کسے موٹر ئسے نا ذریعہ اٹ ریفرہ دیرہ، کسے ٹریکٹر۔ دا کہ ہندنو ننا تینا سے پاریسر کہ بھائی زمین آن کہ ارے 200 فٹ آن کہ ارے سمجھہ بڑزا 200، 300 فٹ آن، 400 فٹ آن کہ ارے اسہ موٹر ئسے زی آ تختہ او دیر ئے کشکک۔ تو زمیندار اس کنا ایڑ ئنا مار ئے ہرفیسس دریسس، اللہ اوفتے بچفیسس کہ وڈیرہ اس اوفتے رنگ کیک، اگہ رنگ کتوکہ دافتے ہم پاسیفیسر۔ اور ٹریکٹر نا ہلنگ کہ کیہی تے دریسر، او کہ ارے اوفتے ہم پاسیفیسر۔ دہنو اسہ فراڈ اس اف، دافتا کہ ارے کیہی قسم ئنا فراڈ آکو۔ تو اللہ ہر مسلمان ءِ دا کہ ارے فراڈ آتیان اللہ بچفے اور دا دھوکہ غاتیان اللہ پاک۔ انتئے نن دھوکہ کتنن، دھوکہ ءِ خنتنن اور فراڈ کتنن، فراڈ ءِ تپنہ۔ تو دا کہ ارے سرانسر نن تو ظلم اور سرانسر نن تو دھوکہ اور فراڈ مسک۔ اچھا، مصطفیٰ صاحب، اسہ گپ اس پین کہ رشتہ نا حساب اٹ اسٹ تو نی اسس، اسٹ اس ہمے کہ پاریس تو تبلیغ ٹی ہنانے، چلہ خلکنے، اسٹ ہمو پین کس ہم اسک الو، ہندا نم ارٹ اسرے؟ جی او، اسٹ اس کہ ارے انت ئنا اس اسکہ، جہلم نا اسکہ، اوم ہندا ترتیب اٹ بیچارہ بٹ ئنا غریبو بندغ اس، اوم ہندا سلسلہ ٹی ریفنگاسس، اوم پاسینگاسس۔ اوڑکہ ولدا کہ ارے نن کہ ارے ہموڑے اسنہ، اودے فارغ کریر کشار، اودے 15 لاکھ روپئی ہلکرو، ہمو غریب بٹہ والاڑان ہم 15 لاکھ ہلکر، اودے آزاد کریر۔ تو ہندنو اس کہ نم یلہ مسرے، ہمو نم یا مست ہموڑے اسرہ اور نم پیش تمارے، او ولدا ہم ہموڑے اسر؟ او نن کہ ارے ہنان اوڑے شش ہفت بندغ مالو آن کہ ارے ہمو تڈا غا اسرہ۔ اور نن کہ ہرا ٹائما آزاد مسن، اوکا پد ہم شش ہفت بندغ کہ ارے اسرہ۔ اور دا کہ ارے اگہ ارا دے آ، مسہ دے آ اگہ دا اسٹ اس پیش تماکہ ارٹ پین بسرہ۔ دافتا سلسلہ ہمے وخت ئسے آن جاری۔ داسہ اوکا کہ نم پیش تمارے، آزاد مسرے خیر اٹ۔ خبر تما نمے کہ نم کہ فلانہ متبر، فلانہ بندغ، فلانہ کہ ارے خوار مس، کوشست کرے، او دیر دیر اسر؟ تو الحمدللہ ننا کہ ارے داکا کہ ارے ننکہ سردار قدوس ساسولی صاحب اور سردار شکیل احمد دیوار صاحب دا ننکہ بھلو کہ ارے کوشش کریر اور بھلو محنت کریر ننکہ، اور ایڑے بندغ آتے ہم ہندا پاریر کہ بھائی دافتا مدد ءِ کبو۔ اور ایلو ننا تینا بندغ آک ہم کہ ارے بسر ہمیڑے توسر اور بھاز ہر بندغ ہنار ہرار محنت کریر۔ او جاگہ نا کہ ہرا براہوئی بولی پاروک آک اوفتیان کس؟ جاوید کمانڈر براہوئی کہ ارے اونا سنگت آک اور کہ ارے ایلو وڈیرہ شاہ زمان صاحب او ننا بھاز خدمت ءِ کرے، بھاز اونا منت وارن، ننے جاگہ تسک، ننے سمجھہ ننا بندغ آتا بھاز خدمت ءِ کریسہ۔ بھاز گچین۔ تو مخلوق کہ انت پیغام اسے ایتسہ کہ؟ و ننے مخلوق آن دا گزارش ءِ کہ بھائی دہن انگا دھوکہ غاتیان، دہن انگا فراڈ آتیان اللہ غٹ ءِ بچفے۔ اور کہ ارے دا کہ ارے نن تو فراڈ مسک، نن ہم پانہ مخلوق کہ ارے دافتیان بیدار مرے۔ اور دا کہ ارے فراڈ اور دھوکہ نا کاریم اس کریر ای تو ننا دا کہ ارے نن تو سمجھہ سرانسر ظلم کریر۔ عزت مند ہروک آک، یقیناً نم ماش صاحب نا گپ آتے بنگرے کہ او امر اغوا مس اور امر بازیاب مس اور دا یک و نیم تو ءِ او امر گدریفے دا ڈاکو تا نیام اٹی۔ او تو زندگی ٹی انٹرویو تتویسس تو اینو صرف ہندا نیت آ انٹرویو تس کہ مخلوق بیدار مرے، مخلوق ءِ خبر تمے کہ ہرا حادثہ کنتو پیش بس اوفتو مف۔ ضروری اف، دا ضروری اف کہ او برام کہ کس ءِ خواہفر۔ او ہررہ، او پروفیشنل او، ہررہ ہمو ڈول نا بندغ اوفتے تو ہیت کرفرہ۔ چاہے او موٹر اسے کہ مرے، چاہے گاڈی اسے نا لالچ مرے، واپاری مرے، لاٹری تا مرے، یعنی او بندغ ءِ ہررہ ولدا ہمون اوڑتو سودا اس خلیرہ۔ پدا کہ دا بندغ کہ کائک بھروسہ کیک، خنتر بھروسہ کیک، تو ولدا کہ ارے اوڑتو دا حادثہ مریک۔ تو صرف اونا نیت دا ئس کہ دا حادثہ غان مخلوق ننا بچے۔ اور ننا مقصد ہندا ئس کہ اونا پروگرام مونا برے، اصل حقیقت برے، لیکن مار مد، خاص وڑ it young blood کہ ارے کال آک بریرہ، کال آتے ٹی کہ ارے ہندا مریک رانگ نمبر بس نا، ولدا اوکا پد کال بریک کہ نا اخلاق آن متاثر مسر، نی جوانو خاندان اسے اس، ہرا جاگہ نا اسے اس، تو ہیت آک بڑا ہنگرہ۔ تو پاننگ نا مطلب دا احتیاط لازمی ءِ۔ اور ہندا امید اٹ نن نمے آ رخصت کینہ کہ دا پروگرام ءِ نم پسند کرورے۔ بروکا پروگرام اسکا موکل خوانہ، اللہ نا۔